نام بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم كن لوليك الحجة بن الحسن. صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، عجل فرج آل محمد. اللهم صل على محمد وآل محمد۔ بہت بلند صلوات۔ علی علی کی صدا کر، تیرا بھلا ہوگا، کہ ان کے ہاتھ سے کوثر کا جام ملتا ہے۔ ضمیر جو بھی پکارے اسی کے کام آئے، کہیں نصیب سے ایسا امام ملتا ہے۔ بآواز بلند صلوات۔ میرا خیال ہے میں قصیدہ اردو دا سݨاواں۔ ہے اجازت قصیدہ شروع کراں؟ ہک اچی صلوات پڑھو، میں قصیدہ شروع کراں۔ ہم اگر فرشِ عزا گھر، گھر بچھانا چھوڑ دیں۔ ہم اگر فرشِ عزا گھر، گھر بچھانا چھوڑ دیں۔ ہم اگر فرشِ عزا گھر، گھر بچھانا چھوڑ دیں، آسماں والے زمیں پر آنا جانا چھوڑ اماں گر فرش عزا، گر گھر بچھانا چھوڑ دیں۔ نشر ہو جائیں جو سب تیرے فضائل کربلا، نشر ہو جائیں جو سب تیرے فضائل کربلا، رب کعبہ کی قسم سب حج پہ جانا چھوڑ دیں۔ بآواز بلند صلوات۔ کربل دی گرم زمین اتے لے ٻیٹھے فخر نبی دا ہر تیر نیان، سلام کیتا اینکوں سمجھ کے پتر علی۔ کربل دی گرم زمین اتے لے ٻیٹھے فخر نبی دا ہر تیر نیان، سلام کیتا اینکوں سمجھ کے پتر علی دا۔ ٻہوں